ابراهیمٚ اصلی زأکأن. دأنم کی ابراهیمٚ زأکأنیدی، اما به دونبالٚ انیدی کی مرَ بوکوشید، چونکی می کلام شیمی میأنی جایی نأره. من از اونچی کی می پئرٚ ورجه بیدم حرف زنم و شومأنم اونچیی کی از شیمی پئر بیشنوستیدی انجام دیهیدی. بوگفتیدی: امی پئر ابراهیمه. عیسی بوگفته: اگر ابراهیمٚ زأکأن بید، ابراهیمٚ مأنستن رفتار کودیدی. اما به دونبالٚ انید کی مرَ بوکوشید و من اونی ایسم کی حقیقتیی کی از خودا بیشنوستم شمره باز بوگفتم. ابراهیم اطو رفتار نوکوده، ولی شومأن شیمی پئرٚ کارأنَ انجام دیهیدی. بوگفتیدی: امأن حرامزاده نیییم، ایتأ پئر دأریم کی او خودایه. عیسی اشأنَ بوگفته: اگر خودا شیمی پئر بو، مرَ دوست دأشتیدی، چونکی من از طرفٚ خودا بموم و الأن ایه ایسم. من از طرفٚ خودم نموم، بلکی اون مرَ اوسه کوده. بخاطرٚ چی می حرفأنَ نفهمیدی؟ بخاطرٚ انکی نتأنیدی می کلامَ قوبیل بوکونید. شومأن از شیمی پئر شیطانیدی و به دونبالٚ انجامٚ اونٚ خوأسته‌یأنیدی. اون از اول قاتل بو و حقیقتٚ امرأ نسبتی نأشتی، چونکی هیچ حقیقتی در اون ننه. هر وخت دروغ گه، از ذاتٚ خودش گه، چونکی دروغگویه و دروغگویأنٚ پئره. اما از اویه کی من حقیقتَ شمره گم، می حرفأنَ باور نوکونیدی. کی شیمی میأن تأنه مرَ به گوناه محکوم بوکونه؟ پس اگر حقیقتَ شمره گم، چره می حرفأنَ باور نوکونیدی؟ کسی کی از خودایه، خودا کلامَ قوبیل کونه. اما شومأن کی قوبیل نوکونیدی، بخاطرٚ انکه از خودا نیییدی. یهودیأن در جوابٚ اون بوگفتیدی: آیا امأن درست نوگفتیم کی تو سامری بیگانه و دیوبزه‌یی؟ عیسی جواب بده: من دیوبزه نییم، بلکی می پئرٚ احترامَ دأرم، اما شومأن مرَ بی‌احترامی کونیدی. من به دونبالٚ می جلال نییم، ولی کسی ایسه کی به دونبالٚ جلال دهنٚ منه و داوری‌یم با اونه. آمین، آمین، شمره گم، اگر کسی می کلامَ بدأره، مرگَ تا ابد نیدینه. یهودیأن اونَ بوگفتیدی: الأن د یقین پیدا بوکودیم کی تو دیوبزه‌یی. ابراهیم و پیامبرأن بمردیدی. الأن تو گی کی اگر کسی می کلامَ بدأره هرگز نیمیره؟ آیا تو از امی پئر ابراهیمم بزرگتری؟ اون بمرده، پیامبرأنم بمردیدی. خودتَ کی دأنی؟ عیسی بوگفته: اگر من خودمَ جلال بدم، می جلال ارزش نأره. اونی کی مرَ جلال دهه، می پئره، هونی کی شومأن گیدی امی خودایه. هرچند کی شومأن اونَ نشنأسیدی، اما من اونَ شنأسم. اگر بگم کی اونَ نشنأسم، شیمی مأنستن دروغگو بم. اما من اونَ شنأسم و اونٚ کلامَ دأشتن درم. شیمی پئر ابراهیم شادی کودی تا می روزَ بیدینه و او روزَ بیده و شاد بوسته. یهودیأن اونَ بوگفتیدی: هنوز 50 سالم نأری، ابراهیمَ بیده‌یی؟ عیسی اوشأنَ بوگفته: آمین، آمین، شمره گم، قبل از اونکی ابراهیم ببه، من ایسم. پس سنگ اوسدیدی تا اونَ سنگسار کونید. اما عیسی خوره قایم کوده و از صحنٚ معبد بیرون بوشو.